سلامات تخطاتل فورتوشو أولنيكم كله سلامكم يبزح على عدو شتي كاب عدو وزعلني خاتم كلهم دك عدنا فتوتي عدنا همتل تلمده لما عنتلك قبل تفلاليو معنا زيناتات محور ميدياتات لاقنا يوم بتعمي لقرمونا تمرتي توصل لهم منا لأمنا لهم زيناتات حزنا لهم مزينا هنا شكع موداتها مسحنا زنحو فورتوشو لك عبيلكم أو يوتيوب بممزع سبسكرايب جوارتها لسرعنا يوم سرحتتات لوز حسابات كوزحهم أنت شير مقبارة يترسعيكم نم حيشو نسرحو تدليوم تقوماتات بملؤ أو كومنت بمنتهي أفلوتنا إخهم بكتتها مال اختلاء أخلنا بزيخاتهم حبريتا نايخاتهم مخري معدا لحنا متنكرئيو أو تيك توك إننا فيسبوك إننا تليجرام إننا بيتسو خوينهم مسحنا زلقطة إخهم فورتوشو محور سباوي عقبت اللوم عنتنا كابل حرنا يوم زيناتات تنامي جمريا بجزياوي من محدار كل التجراي يكاتي تورحي لخون دموز ويدمو ما هي مخفلي بالليل بالحبريتايو بقو قلنا جن بيرو ترانسبورت المرخب إن كل التجراي قبل تفل عليو ناي كابن عبن مجوعزيا خفليتات قد مخزي تغيرنا مرنا 7% والصحي خزي ل 100% لكون مجبارو أو كلنا لجنايو التفل عليو نجرتي قبل نمرو شغطات طعم مزح التوالى بعد في الجبر وسقتي من نبابرو بدعم خبير لكون جيرو كاب كلنا وسقت بلتلنا دمو أب كتما عواسا بجزا ولادو خلتدقو زدفر سبعي عدم لك كسر تفريدلو لبليو خصاصي تكالني شانكا أب كتما عواسا بتولاك فلا كتما نواري انتخو نعسرت تشعند عمت اقوالون عسرت سلست عمت ودون كاب خلت شحي عسرت 4 عمت مرت كساب خلت شحي عسرت 8 عمت مرت تدقاقامي كدفروم مسنحو بوليس الرقاقي زي كبل قليزو يو نايتا كتما وان عزاز بوليس كان تحبرو تخصاصي عدزهم قلعو أبزي نبرتلو أنا إياز حاسبكم النابلة رخص تقبارو يفتسم من بارو دحر مقلازو تدرقيت بحكمنا من رقاقازو حبيرو يو كاب هاجرنا وصل إلنا أبلاغنا يوم زيناتات دمو تنا مجمريا لحرنا يو أو أمان كايد أبزن وددر صباغة عسرة جملات كافتو وددر تأجيلهم يوم لبل زينا يو أو عرب هاجرات بسفي حزفلتن بيعمتو زكايدن زينا أجمال وددر ملكة بوزحات تساتفون نحن زكايد انتخون نعمتو وناني قنجو جمل زبل معرق مركب فولي بوتا كم زوهابو لرخبنا يو حبريتا يتقوم توم عسرة جملات بسبب وانهم توسخ لهم artificial أكلاتن متسببون مالتون بلاستيك سيرجري توتر كنفر درت بسيلكن تسبب أفنجان دانياتات بمعزاهم يكافتو الدر زوم عسرة جملات لكجدو لجبروا بمغنيات تتكمو جل قلعة سلسة عمت قلا ملكتات قرمسنا كم زرقت سمانزا أشهر زتبعلت قال 5 عمت سويدناوت جليزة أشهر تتكمو زنبرت جل حكمنا هرمون ريبليسمنت ثيرابي جل ويدمو HRT تبعيلو لفلت أو جزء مينوبوز مالتون دكانستيو عدمان قبل دفعلو جزء مرأي ورحو أبا تقارض تلباز وسد خوينو اتيزقات أما أجم تهزان دنجت مسز عينت غلقات بمنها كيكونا أيترفن كبلو نايتي مويا حكيمات جليس أميوم أشورز بتلني وانا مويا قربت زي أوقالا لرئيتو ملكتات بتدقاقامي لابلتفل على يودواتر اللي خدت تقلص اللهم نيرايا يخون بي اتهم حكيمات من نساقهم حملي بالله يوم لنقروا نيروم قرقن أشورز تريون نبرت ملكتات عرفتك هواس لليك حالة لابلتفل على حكيمات لخلت عمت لأكل لوسدت تاسانيحا دحر خلت عمت بريكاشيس بيبرتي البحل بزح زي عبلي عدمهم ناي قرمسنا ملكتات للرئي لهم هونيتات حمل قد أما كرقاقات خيلو يو أشورز سلز خونتات أب حدنا سويدن غازيتا قال محتت الله تجبر الله تجلسو تلا أب 3 عمتا ناي 7 عمت قلعو خدان تخدن لمقوصر لصقم نديتن بسجتن بمرأي نام هرسيا تخد أب سونتا زفتر زلو زي فلتت بري بحيلي بمعزاو مدرع مبخاي ناي كل غزي قالسا نيرو زي بزرد امن قدي كغلص الله اي خلي ياو 3 عمتا سلل نبرت مالتيو ابز خز ساعات تاصان 5 عمتا ايو خوين نيو نايزوم كم زي عينت مدحانيتات حدغኛነት سبات زتردኦም አይመስለንን كم ولادي هنيتو مسترداخا تغبرو يصبكا يچنككا بليا غليصاتو مالتي ساوزي ستواتر التباله اب عد انجليز ግልጋሎት ما يقرب بمهاب زفلت درجت اسرائيل 2 مليون باوند قصعت كقصع تغيرو يبلنالو زي
ድርጅት እዚ ተቐጻሉ ዋና ምኽንያት ደሞ ኣብ ኬንትና ሶሴክስ ዝተባሃላ ክልተ ከተማታት ኣብ ዝተፈላለዩ ግዜታት ማለት እውን ብ2020 እና 2023 ማይ ክቆራረጽ ብምግባር እቶም ነበርቲ ላብ ለይተደለየ ጭንቅን ጸበባን ኣትይዎም እዩ ብልብል እዩ እዚ ቅጽዓት እዚ ልክብየነሉ ዝተወሰነ እዚ ቅጽዓት እዚ ልክውሰነሉ ላብ ፍርድ ቤት ለቕረቦ ናይ እንግሊዝ ተቆጻጻሪ ኢንዳስትሪታት ሃምል ገለጾ ተኾይኑ እቶም ደንበኛታት ብዘይ መስተ ማይ ምሕጸብ ነፍሲ ማለት እውን ሻወርን ባዝን መጽረይ ሽንት ቤትን ከቢድ ግዜ ከሕልፉ ተገዲዶም እዮም ብምባል እቲ ቅጽዓት ኣብ ዝቐረባ ግዜታት ብዚ ድርጅት እዚ ላጋጠሙ ሕጽረት ማያት ሃምለ የካትት እቲ ለግነናዮ ሓበሬታ ይጥቁም እዚ ዜና እዚ ትሰምዕ ተለና መቼም ተኸታተልቲ ፎርቶሾው ኣብ ክልልና በተለይ ደሞ ኣብ ከተማ ማይጨው በተደጋጋሚ ለጋጠምና ማይ ምቁርራጽ ሃምዚ ዓይነት ሕግታት ተልህልዩ መቼም ክንድምንታይ ዕድለኛታት ንኾን ነርና ለብልዩ እዚ ዜና እዚ ትሰምዑ ተለኹም ልትሰምዓኩም ነገር እስኪ ኣብ ኮሜንት ኣቲኹም ኣካፍሉና ኢኹም ፎርቶሾው ልክዓብየልኹም ኣብ ዩቲዩብ ብምምጻእ ሰብስክራይብ ምግባር ኣይትረስዑ ኢኹም ኣብ ቲክቶክ ፌስቡክ ቴሌግራም ንሄና ኢና ቤተሰብ ኩንና ኢኹም ኣብ ንሰርሖም ነገራት ልንሄኩም ሓበሬታ ቁምና ኢኹም ፎርቶሾው ንማሕበረሰባዊ ዕግበት ዜናና ክቕጽል እዩ ካብ ሃገር እንግሊዝ ለይወፃና ኣብኡ ልሰማዕናዮ ሓደ ዜና ንሆን ኣካፍለኩም ኣብ ከተማ ደርቢ ሃገር እንግሊዝ ጃክ ቤንትሊ ዝተባሃለ ወዲ 30 ዓመት ሹፌር ደው ምስ ዝበለት መኪና ተጋጭኡ ሓንቲ ነፍሰ ጹር ኣብ ለይ ግዚኣ ጽንሳ ትገላገል ትገብር ተሎ እታ ሕንጦ ድማ ላብ ኢንተንሲቭ ኬር ልክትኣቱ ምኽንያት ኮይኑ ብምባል ፖሊስ ኣብ ትሕቲ ቁፅር ኣውዒሉ ላብ ፍርዲ ኣቕሪብዎ እዩ ቤንትሊ እቲ ሓደጋ ክበጽሕ ዝኸኣለ ን2 ሰዓታት ኣብ ሃይዌይ እንተሽከርክር ፖሊስ ኣብ ናይ ሞባይሉ ዳታ መርሚረ ረኺበዮ ብዝበሎ መሰረት ቤንትሊ ቁማር እላተጫወተ ሓሳቡ ተሰሪቑ ናሽከርከረ ጻዕቕ መኪና ኣብ ኔዎ መንገዲ በፂሑ ብዘይ ምስትዋዕሉ ፍጥነቱ ከይቐነሰ እንተሽከርክር ካብ መስመሩ ወፂኡ ደው ምዝበለት መኪና ክጋጨ ክኢሉ እዩ ካብዛ ነፍሰ ጹር ብተወሳኺ ተሳፊሮም ዝነበሩ ክልተ ቆልዑ ሓደጋ እንትበጽሖም ምስኦም ዝነበረ ኻልቢ ናብ ድንገተኛ መጥባሕቲ ምእታዩ ተሓቢሩ እዩ ጃክ ቤንትሊ ናይ 28 ወርሒ እስራት ተፈሪድዎ ናብ ማእሰርቲ ምውራዱ ዝረኸብናዮ ሓበሬታ ይገልጽ ኣብ ሃገር ኣሜሪካ ግዝኣት ሜሪላንድ ዊግ ኣሲሩ ማስክ ብምግባር ጓል ኣንስተይቲ መሲሉ ናብ መንበር ገዛ ልጋስ ሚልዮነር ሮበርት ጂ ፉለር ዝተባሃለ ወዲ 87 ኣዛውንት ብምእታው ገበን ቅትለት ፈጺሙ እዩ ብምባል ፖሊስ ዝጠርጠሮ ኢሚሊዮ ጄምስ ዝተባሃለ ወዲ 22 ዓመት ኣብ ትሕቲ ቁጽር ኣውዒልዎ ጄምስ ሲኒየር ሊቪንግ ሴንተር ተባሂሉ ኣብ ዝፍለጥ ናይ ኣረጋውያን መንበሪ ኣባይቲ ሜዲካል ቴክኒሽን ማለት እውን እዞም ኣረጋውቲ ኣብ ለድልዮም ሰዓት መድሓኒት ብምቕራብ ክኾን ይኽእል እዩ ለተፈላለዩ ናይ ነርሲንግ ስራሕቲ ክሰርሕ ዝተቆፀረ ኮይኑ ሞያታይ ሮበርት ፉለር ድማ በተለይ ኣብ ከባቢኡ ንዝርከብ ሃይስኩል 1.6 ሚልዮን ዶላር ብምልጋስ እዮም ዝፍለጡ እቲ ዝገርም ካብ መንበር ገዛ ሮበርት ጂ ፉለር ዋላ ሓንቲ ልትሰረቀ ነገር ከም ዘየለ ፖሊስ ምርግጋጹ ምኽንያት ቅትለቶም ንምፍላጥ ከቢድ ገይርዎ እዩ ተባሂሉሎ ፖሊስ ንጄምስ ክጥርጥሮ ዝኻለ ናይቲ ገዛ ኣላርም ክጠፍእ ኣብ ዝተገበረሉ መዓልቲ ጄምስ ጥራሕ ነይሩ ኣብቲ ገዛ መእተዊ በሪ ዝተጠቐመ ብምባል እዩ ብተወሳኺ ፖሊስ ኣብ ዝሰደዶም ምስልታት መሰረት ብምግባር ካብ ዝተፈላለዩ ሰባት ዝተገነዩ ጥቆማታት ላብ ጄምስ ልመርሑ ኮይኖም ብምርካቦም እዩ ኢሉኒሆ ጄምስ ወንጀለኛ ኮይኑ እንድሕር ተረኺቡ ብቀዳማይ ደረጃ ገበን ቅትለት እስካብ ዕድመ ልክዕ እስራት ክፍረዶ እዩ ተኸታተልቲ ፎርቶሾው ካብ ዝተፈላለዩ ማዕኸናት ዜና ማሕበራዊ ሚድያታት ኣኸኸብናዮም ዜናታት እዚኦም እዮም ነይሮም ኣብ ወጻሊ ብልተፈለየ ዜና ኣሽካዕ ንራኽብ ፎርቶሾው ልክዓብየልኹም ኣብ ዩቲዩብ ብምምዛእ ሰብስክራይብ ብምግባር ዝልሰርሕ ለናዮ ዜና ብዙሕ ልክባጻሕ ሼር ብምግባር ኣብ ቲክቶክ ፋሎው ብምባል ኣብ ፌስቡክ እንሄና ኣብ ቴሌግራም እንሄና ቤተሰብ ኩኑ ኢኹም ኣብ ልኒኦኹም ሰላም ለዓድና ሰላም ለሃገርና ሰላም ፎርቶሾው ንማሕበረሰባዊ ዕግበት